शहर मेरापुर की रहने वाली हूँ और मेरी जो बात हुई थी रुजवान कम्बो से, यूसुफ का बेटा, लेक मन किया था, फ़ोन पे बात करता था तो मैंने भी उसी से बात की। तो उसने बाद में ऐसा किया, बात कर कर के मुझे बुलाया, मैं गई जब भी उसने मेरा वीडियो बनाया, वीडियो बना के मुझे उसने ब्लैक मन किया। ٺري ميرواهه کان اوهان کي خبر شيئر ڪري رهيا آهيون. ٺري ميرواهه ۾ مڙس جي ظلمن خلاف عورت جو احتجاج. عورت سلميٰ ڪنبوهه ميڊيا کي ٻڌائيندي چيو ته ڪجهه ڏينهن اڳ رضوان ڪنبوهه مون سان فون تي رابطو ڪري منهنجي وڊيو ٺاهي به مون کي بليڪ ميل ڪندو رهيو ۽ مون سان شادي ڪري نڪاح ڪيو اٿس، هينئر نڪاح تان ڦري ويو آهي. S S P Naushahro Feroze ۽ S H O Mirapur کان مطالبو ڪيو آهي ته مون کي انصاف فراهم ڪيو وڃي.